السلام علیکم دوستو، welcome to منشی منظور ادبی فورم لیہ۔ سارے دوستاں توں گزارش اے ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو اور بیل آئیکن دے بٹن کوں دبا ݙیو تاکہ ساݙیاں آوݨ والیاں ویڈیوز دے نوٹیفکیشن تہاکوں موصول تھیندے رہون۔ جناب منشی منظور حسین منظور دے کلام وچوں ہک غزل سارے دوستاں دی نذر کریساں۔ تساں سݨ کے اپݨی رائے دا اظہار کرنے۔ ہے ایہو ارمان کوئی وعدہ وفا نہیں کر سڳے۔ ہے ایہو ارمان کوئی وعدہ وفا نہیں کر سڳے۔ حق محبت دا اساں کوئی وی ادا نہیں کر سڳے۔ کیا عجب مجبوریاں ہن، کیا عجب حالات ہن۔ کیا عجب مجبوریاں ہن، کیا عجب حالات ہن۔ پیار دا اظہار یارو برملا نہیں کر سڳے۔ اپݨی طرفوں لکھ اساں کوشش کرݨ دے باوجود، اپݨی طرفوں لکھ اساں کوشش کرݨ دے باوجود، دلربا دی یاد کوں دل توں جدا نہیں کر سڳے۔ اوندی خاطر آپ کوں برباد کر چھوڑے اساں۔ اوندی خاطر او ݙساوے چا جو کیا نہیں کر سڳے۔ پہلی واری سچ الاوݨ دی سزا کافی ملی۔ سچ الاوݨ دی اساں جرات ولا نہیں کر سڳے۔ بامروت لوگ ہیں سولی تے چڑھ کے وی اساں۔ بامروت لوگ ہیں سولی تے چڑھ کے وی اساں، اپݨے قاتل کوں وی یارو بد دعا نہیں کر سڳے۔ اپݨے قاتل کوں وی یارو بد دعا نہیں کر سڳے۔ نئیں سمجھ آندی جو ہݨ منظور جیوں یا مر ونڄوں۔ نئیں سمجھ آندی جو ہݨ منظور جیوں یا مر ونڄوں۔ کیا کروں کیا نہ کروں کوئی فیصلہ نہیں کر سڳے۔ کیا کروں کیا نہ کروں کوئی فیصلہ نہیں کر سڳے۔